ڪي ته نٿي دار کڙڪايس. جي. آکي ماسي تيرا ڇوڪرا گلزار ڪيڏي ڳئي ايڏي آوي ڦونڦيا پيا پٽائڻ هن. جي جي. جي ڳين مان پڇيمس ٻيا ڪير آهي؟ آکي ٻيا جمالي ڇوڪرا عرفان. جي. اتي گين ڳن ڪلاڪ کن ٿيا. مان ڪو بوهه ڏيڻ واتي ميرا ڇوڪرا گيا مون کي آپڻا ويڏا اوني ڪا ڪجهه ڪري سي اهو ميرا گين گيا. ان کو پڇي ڪلاڪ کو پڇي مان پا ڇوڪرا سنڀاليو. پڇي مان هڪ ننڍو ڇوڪرو کو اسان گيسي ڳولڻ ڳوليندي ڳوليندي پرتي تي راڻا ٿليا آون پيا. جي. رڻا کو پڇي ڇو مونٺيان ڇوڪري جا لکجن پيا. پڇي رڻا تي ڇوڪري ميري گين اٿئي. مان ته اپڻي ماء هام. جي. مان ڏيک نه سگهيم. هڪڙا نديم سڃاتسي ٻيا ائين سڃاتا. جي. عرفان جمالي جي سڃاتسي ٻيا ٽجها به ها پر ان ٽجهي جي ڪانه خبر. جي. پر مان ماء هام ميري ماء ماء کو مون کي ڏيکڻ جو ڪجهه نه آيا. مان کي ٻچي the هان the باپو مان کي ته من انصاف ڪر. ۽ جمالين the مئي آئي آکي اسان ڇوڪرا ٻڌايو وي اي کو ڇوڙواؤ جو ني ڇڙ ويندو ته اسان تو سڏي گهر کو باهه ڏسون. اسان کو ڌمڪيان ڏيگن تسان ويڏي انصاف ڪر. ميرا بعد به ڇوڪرا آهن مار. ادي گهڻي گرفتار ساڏي جوابدار تيري گهڻي گرفتار آهن؟ ڏو. ڪهڙي ڪهڙي؟ نديم ٻٻر هڪڙا عرفان جمالي ۽ عرفان جمالي جا مايا آهن اسان کي ڌمڪي ڏي گن کي اسان جمالي آهيون جو اسان جي ڇوڪري کي نه ڇوڙي سو اسان ٿوري گهر کي باهه ڏيسون. معنيٰ اوڪي پيا ڏين ته اسان جمالي آهيون جيڪڏهن اسان جو ڇوڪرو نه ڇوڙي سو اسان تساري گهر کي باهه ڏيسون. باهه ڏيسون اسان جمالي آهيون اسان. معنيٰ پٽ به تسارا ماريني الٽا گهر به تسار کي باهه ڏيندي پيا. اسان جي.